ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تغطاتلتي ملبات فنقل إير ميديا كمي تحضرو نلوم سولوس 14 تقم تزبالكو بقدام هاي تحست ملبات قريب اللخو نمك تالكم بخبري عدم سناي مك تال كورا تغطاتلتي بتي قدامين ريا قداس زعبا مسئن فيلم لعلويتي تتواعيت ناي حبرت إوروبا تمالي نابكة ماسمرا بغنا نمدبات هنجت لمعتنا إيرترا كمون حبرت أوروبا مس منجست إيرترا تشاركون تحبابيرون أب إيرترا كسلاس لوم زغل مدبات هنجت لمعتن نتكبار إزملكت زتن جرباتن كنز تخيريو تمال أماسيو حبريتاتا تزرقحو زركب زلو بمسارة قوامي توكيل ودب حبرات هقرات أب إيرترا ويزرون هلافاجي أب قصة تويتر أسفيراتو تركب زل حبريتا لعلويت تتواعيت ناي حبرت أوروبا نابكة مسمرا بمغنع إيرترا تسلاس لوزلا مدبات هنجتن لمعاتن معبالن كمون ببوليس رئيس مركوسان ناتمرحت تسلاس لوم زلا مدبات زملكت عميق زتن ركباتن زرباتن دحر مكياد حبرت أوروبا مسس بن منجسن إيرترا تشاريخو كسرح لهم زخل مدياتون أقدس زربات كنت تخيديو أبز حبريتا تقليجون تتغيسون زركب زلو أقد ما بيلو أب حفشاو على ودب حبرات هقرات لعلويتي تتواعيت ناي حبرت أوروبا مثل علوي لوك منجسي إيرترا بمنشر قدات وزاي آتو عثمان صالح زمراح أم نيويورك أقدس ركبات تخيدو نيرو أبتشعوز تخيد ركبات حبرت أوروبا إيرترا أمايات كيح بحرن زباقرنا أفريكان نمرقا تتعوت زلا لعب دانتران دحر ممسقان أمونغو حبرت أوروبان إيرتران نزلو ركبات نابكال مدياتن متحقازن نمسقارو حبرت أوروبا أقدس سقمتات كوسد مخانو حبريتاتات هيبنيرو دحرتي أب نيويورك جت خيد ركباتيو إذا لعلويتي تتوعيت نابكة مسمرة بمغنع كم زعينت أقدس ركبات أكايدا تركب زلا كم بعد حبرت أوروبا زأمسل ودبات قبل الحزب المنجسن إيرترا تتابع مرقتيتات زنبرهم حجي أنفوتهم كيروم مس حزب المنجسن إيرترا بخمس عينت مرايات كتسرحو كتعزبهم أزيو زقرن كوين يركب نزحلفة كلتا عسرتات عمتات معرباو علمن مراخبتاتهم مرحتهم نيرترا كابكالو تهجرات علم نمنتلا زكايدو كل فتنتات كعوتاي كالن إيرترانا نتزقات مازنبرة زتفلالي تتابوتات بعقلن تعجستن بديهان مكيتان حجي أبزل على أرزن دبلوماسيا وبراخن بتحت ركب كم يوم عين التكالات بممحيتات منجس إيرترا ناتمرحو أمربات هنتقتن لمعتنا إيرترا كنسات فينا مبالهم نعناني إيرتراوين عبيت زيناتات كويني زركب أبز حج أوان أب إيرترانا زتفلالي تكالات نايود بحبرات هقرات بممحيتات حزب المنجسن إيرترا ناتقلسو زتفلالي سرحات الناس سلاسلو يركب له حبرت أوروبا لكع كم تكالات ود بحبرات هقرات منبح منجس إيرترا ناتقتله أمربات هنتقتن لمعتنا إيرترا قرون ترون نمتواتيو كم زعينت أقداس ركبات تمالك كايدو زركب زلو إيرترانا أمناي دبلوماسي حجون أقداس عوتات نامزقبت تركب كبرى تغطاتلتي نابتي كالعينوري أقداس زعبامس النساقر سبي سلطان سرعات بلسقنا بفلايكا لعلوت وتهدروين أزستي نايزهاقر دكاس ليتي زي بلوم يوم حديروم مغنياتو بريزيدنت أمريكا دونالد ترامبن بريزيدنت قبطي عبد الفتاح السيسي تمالي أب كايرو مستيراون وشتاون ركبات نقودا قدب هداسي إثيوبيا زملكت كم زكايدو مراقبيتات ناي قبطن هاقرات عربن زينان تبتاباتن حيزن دهر موتن أب 4 كيلو دول حدقاتات أنتلالي يركب بريزيدنت أمريكا دونالد ترامب كاب إسرائيل تبقيسو مريت قبطي أبزاتو الأوان F-16 نفرتو كينات ناي قبطي عجبنين ناب كايرو كأتو خيلان إزخاء ناب إثيوبيا إذن نفرتي كتعمل إرتات نمحلاف منجست قبطي كمت تتغملن كالت انتانتات نزو قداي سعيبو يقربالو بريزيدنت أمريكا دونالد ترامبون أب قدمي حيالان مرحة هقرات علمن كالوت ودواتن قريبو قبطي نزقبرتلو أقبابله دحر مسقان F-16 نفرتو كينات ناي قبطي 6 بمخان أب سمايات زي كايدو نعون معجابن كبرن مهابن مسقانو دحر مقلات قبطي نزن F-16 نفرتو كينات كاب أمريكا كتجزن
ከቢድ ዋጋን ከምኡን ብዙሕ ገንዘብን እያ ከፊላትለን እዘን ነፈርቲ እዚአን ስትራቴጂካውያንን ኣገደስትንን ስራሕን ከዓ እንታይ ምዃኑ ኩሉ ሰብ ይፈልጦ ይክብል ብተዛር መንገዲ ዓበይቲ መልእኽትታት ይሕሊፍ ይርከብ ሰበስልጣን ስርዓት ብልጽግናን ወተሃደራውያን ኣዘዝቶምን በዚ ትማሊ ኣብ ሰማያት ግብፅን ኣብ መንጎ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ዓብደልፋታሕ አልሲስን ዝተገብረ ምስጢራዊ ርክባትን ዘረባትን ድቃስ ዘይብሎም ክሓድሮ ገደነን ባህርያውን እዩ ግብፂ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ወተሃደራዊ ስጉምታት ክትወስድ ምዃና ኣብ ዝቕንያት ብተደጋጋሚ እናጠንቀቐት ትርከባላ ትማሊ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢትዮጵያን ሚኒስተር መስኖ ናይቲ ሃገር ነቲ ብዓብደልፋታሕ አልሲሲ ኣብ ልዕሊኦም ስጉምታት ክውሰድዩ ዝተባሃለ መጠንቀቕታ ሰፊሕ ግብረ መልስን መግለፅን ሂቦም ይርከብለው ናይ ኢትዮጵያ ጉዳይ መወዳእታ ዝበሃል ይብሎን እዚ ሃገርን መራሕታን ኩናትን ወረብ ኩናትን ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ ክድክሮ እንሆ ካልእ ሓደጋታት መፂዎም ኣብ ከምዚ ዓይነት ዓቕሊ ፅበት ወዲቖም ይርከቦ ግብፂ F-16 ነፈርቲ 218 ጥራይ ዝኣኽላ ኣብ ኢዳ ኣትየን ይርከባ ኣለዋ ካልኦት ተወሰኽቲ ነፈርቲ እውን ኣብ መወዳእታ ናይዚ ዓመት ብስራሓትን ፍሉያት ዝኾና ካብ ሩስያ ክትርከብ እያ ግብፂ እዚ ትገብሮ ዘላ ኩሉ ውፃኢታት ኣብ ዝሓለፈ 12 ዓመታት ብተዓፃፃፍ ዝዓበየ ክኸውን እንከሎ ቀንዲ ዕላማ ናይ ነፈርቲ ኩናት ነቲ ኢትዮጵያ ግድብ ህዳሴ ንምስራሕ ዝወሰደቶ ስጉምታትን ንዕኡ መብትሒታት ንምንዳያ ኣብ ወተሃደራዊ ዓቕምታታ ብፍላይ ከዓ ኣብ ነፈርቲ ኩናትን ተወንጨፍቲ ሚሳይላትን ከምዚ ዓይነት ዓበይቲ ወፍርታት ከተካይድ ፀኒሐን ዘላን ስለዚ ኢትዮጵያ ምስ ግብፂ ብመዳይ ወተሃደራዊ መዳይ ተወዳዲራ ዋላ ሓንቲ ፀብለልትነት ዝበሃል የብላን ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ድሕረዚ ናይ ግብፅን እስራኤልን ጉዳይ ኣብ ሰነድ ምፍራሙ ዝዓበየ ዕማሙን ዕዮ ገዝኦም ንስርዓት ብልጽግናን ኢትዮጵያን ብኢዶም ጠቢኻ ኣብ ሓደ ጣውላ ብምምፃእ ንግብፅን ሱዳንን ዘረብሕ ስምምዓት ንክኽተም ምግባር እዩ ስርዓት ብልጽግና ነዚ ጉዳይ ዝሕሰሞ ኣይኮነን ምክንያቱ ነዚ ጉዳይ እንተተሓሲሙ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን መንግስቲ ግብፅን እንታይ ዓይነት ስጉምታትን ውሳነታትን ከም ዝወስዱ ኣጥዕና ፀቢቑን ይፈልጥ እዩ ናይ ስርዓት ብልጽግና መራኸቢታት ገለገለ ሰበስልጣን ካብ ትማል ጀሚሮም እዚ ኣብ ካይሮ ግብፂ ኣብ መንጎ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕን ዓብደልፋታሕ አልሲስን ተኻይዱ ዝበሃል ዘሎ ምስጢራዊ ርክባትን ዘረባትን ኢትዮጵያን ምጥቃዕን ንግድብ ህዳሴ ናይቲ ሃገር ኣብ ሓደጋታት ንምእታው ዝተገብሮ ምዃኑ ብምግላጽ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነት ካልኦት ሃገራት ኣፍሪካውን ነዚ ግብፅን ኣሜሪካን ዘካይዱ ዘለዋ ከምዚ ዓይነት ሓደገኛ ርክባት ክኹንንዎ ኣለዎም ዝብል ሓበሬታን ፅሑፋትን እናቕረቡ ይርከብለው ግድብ ህዳሴ ኢትዮጵያ ናይ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነስ ናይ ኣፍሪቃውያን ኩርዓት እዩ ኩለን ሃገራት ኣፍሪካ ካብዚ ግድብ ተጠቀምቲ ክኾና እየን ዝብል ካልእ ፅንፅዋያት እውን ምስ መልእኽትታት ተሓሒዞም ይዘርግሕለው ናይዞም ሰባት እዚኦም ጉዳይ መወዳእታ ዝበሃል ይብሎን ግብፂ ንግድብ ህዳሴ ናይቲ ሃገር ተደልያ ትዕንዎ ተደልያ ሓመድ ትግበሮ ንዓና ንኤርትራውያን ዘገድሰና ኣይኮነን ስርዓት ብልጽግና እቲ ዝደልዮ ዝነበረ ኩናትን ነጋሪት ኩናትን ግን እንሆ ኣብ ውሽጢ መሬቱ መፂዎ ይርከብ ፕሬዝደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ ግብፂ ብምዃን ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዝወስድዎ ስጉምትን ውሳነታትን ዝዓበደን ዝተፀለለን ስርዓት ብልጽግና ነዛ መዋጥረን መሸንቆቓን ብየን ክወፃዩ ግዜ ዝምልሱ ሕቶ ክኸውን እዩ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤሪ ሜድያ ንሎሞ ኣዳልዩ ዝነበርኩ እዋናውን ኣገደስትን ክልተ ዜናታት እዛ ክትከታተሉ ፅናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረ ፈንቅል ኤሪ ሜድያ